أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا ونبينا وحبيب قلوبنا وطبيب نفوسنا وشفيع ذنوبنا أفضل الأولين والآخرين أبي القاسم المصطفى محمد وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين لا سيما الإمام المنتظر الحجة واللعنة الدائمة على أعدائهم ومنكر فضائلهم وغاصب حقوقهم من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في قرآنه المجيد وهو أصدق الصادقين وقوله الحق: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وابتغي فيما آتاك الله الدار الآخرة لا تنسى نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك ولا تبغ الفساد في الأرض إن الله لا يحب المفسدين. صدق الله العلي العظيم. خداوند متعالي درگان و حمدونا شکر ادا بد الحمد لله رب العالمین. توفیق شامل حال سن و دعا بد خداوند متعالی درگاهانو کی من یران دی رمضان مهنانو من یران توفیق سن دی چیک سال پسا انشاءالله صحت و سلامت نیم بو خداوند متعالی درگاهانو دعا باید پی راز و نیاز باید پی قرآن تلاوت باید پی من یران توفیق شامل حال سن دی مناسبتی کا من یرس خداوند متعالی درگاهانو همیشه حمد شکر بندکچا خداوند متعالی دی مهنانو کی مخصوص اعمال کا تیوتن من یرس ہمیشہ تلاش و کوشش بچا دی اعمال کن بہترین اندازی کا دی فرصت پی کنا بہترین بسے استفادہ بسے کی دی ماہ پلا ماہ خدا زرتن و دی ماہ پیانو من یرن خدای مہمانی انو یوتن ایک بہترین انداشی نیم بونگانے یرس دی ماہ پو سپری بچا انشاءاللہ دے چکی دی چک سی دی ماہ رمضان پو گانے یران توفیق سوان و انشاءاللہ بہترین انداز نیم بونگانے یرس دی ماہ پہ کنا استفادہ بچا خداوند متعالی فیق پوز کھری گران بہائن موت پی قرآن ینوک کسل مولنوک وابتغی فیما آتاک اللہ الدار الآخرہ دے چکی خداوند متعالی یران شزده بستان خداوند متعالی فقپوز الدار الاخرہ دی شزده بست کھن پیکنا یرس استفادہ بچا آخرت مینا دی آیه شریفہ پوکینگز انتخاب بساندین سورہ قصصی آیه نمبر 77 کا کی خداوند متعالی اس کسال ملت دے چکی یران شزده بسان او دی شزده بست کھن پیکنا یارش چی بچه زبانه بهترین بس دیگن استفاده بچه آخرت مینه دیانوک نکته کچی جو دی آیه شریفه پیانوک اولی که زرد وابتغی فیما آتاک الله آتاک الله دی آیه شریفه پی دی آتاک الله که نگنه یران گوه ده چکی نگنه یران نگنه یریشی تیا یوتن مال یوتن جایداد یوتن اولاد یوتن عزت و آبرو یوتن دی آیه شریفه پس نگنه یران زرد آتاک الله لإنسان يرس نا بسدوك لإنسان يرس خوش بسدوك ديتي كي يرى عزت يوتن يرى آبرو يوتن يرى مقام يوتن يرى مال و دولت يوتن ديو خدا شزد بسينه يرى خوش دوك يرس نا بسدوك دي آي شريفة بيانو نتان دوغد وابتغي فيما آتاك الله ديتي كي يرى شزد بستن دي كان آخرت مين استفادة بس یعنی دی نکته چنگتان دوگد کی دی دنیات پو یک مزرعه گین آخرت مینه دی دنیات پی کنه که خداوند متعالی زیران فرصت چیتان ستان و دی کنه یارس چی بچین زر بنا آخرت مینه یارس استفاده بچزین دی فرپوز نگتان روایت ینو بیان سونسد ده الدنیا مزرعة الاخره دی دنیات پو چین زر بنا آخرت مینه یک تبسه گین دی فرپوز داره دی دنیا تیگه ایران گتوک چیشی که تو یود زست ناریگ نه و دی کنه استفاده باز آخرت مینه دی نکته چیک پونگانا ایران دی آیه شریفه پینگنا گود نیسره سی نکته پوزرد گنا ایران لانسان یرس فکر آینده سنگ بس هم آینده
دنیاتی فکر سنگ بس هم آینده آخرتی فکر سنگ بس دینا آیه شریفه پینگاتان دی نکته هم گد وابتغی فیما آتاک الله الدار الاخره یعنی فکر آینده یاره چی بس بنا فکر بس خلاصه و نچوڑ بس دی آیه شریفه پی انتی خدمت اگر کتو بیان کتو بنا زرد دی نعمات کن کی خداوند متعال زیرا دنیا تی که شزده بس تنگ و دی کنا صحیح استفاده بس دی آیه شریفه پی خلاصه و نچوڑ بدیو انکی یرا خداوند متعال دی دنیا پی که اختیارات چی شزده بس تنگ نعمات کا تو شزده بس تنگ و دی نعمات کو نکنه یرز بهترین بس صحیح بس استفاده بس تی سومره سی نکته و دیو زره دیرا خداوند متعال انسان لا دی دنیا پی که مال شزده بچزین دی دنیا پی که اولاد شزده بچزین دی دنیا پی که نعمات خداوند متعال دی انسان ملا شزده بچزین تاریخ نمانه یرا تون مشد قارون چخص بولا خداوند متعال مال شزده بس اما دی مال پکوس آخرت مینه دی مال پیگن استفاده بس یا ما بس زربنا دی متا تاریخ مطالعه تام بنا یار تخص بچد دی مال پو آخرت مینه کو استفاده ما بس دون سوخ لنگانه یار تاریخ یان تون مشد حضرت خدیجه فی اقبل خداوند متعال شزده بس دیوتی مال شزده بس اما دی مال پیکنه حضرت خدیجه دین اسلام ترویج تامود بمینه دین اسلام مینه یود پی مال پگاما خرش بس پس دیچی که خداوند متعال نه یرا شزده بس تنگ و دی شزده بس خن پیکنه نه یارش چی بچه زبنه آخرت مینه دیو استفاده بچه دیو نکته چیک چیک و نیسرسی آیه شریفه پیانو کسل مولد ولا تنسى نصیبک من الدنیا دو لیکس یعنی مهم این مود پی نکته گید کسال مولد ولا تنسى یران جد مرجد نصیبک من الدنیا سهم چکی خداوند متعال یرا دنیا تینو یران شزده بس تنگ یران نصیب یری نصیب یعنی تان ستنگ اودیو چی بس من یرا جد مرجد دنیا تیگا یوں ست یران فرصت چی تان ست عمر چی تان ست یرا اودیو جد مرجد روایت یعنی کسال مولد امیر المؤمنین فی اقبوز لا تنسى صحتك وقوتك وفراغك وشبابك ونشاتك أن تطلب بها الآخرة ينار جد مرجد لإنسان خداوند متعال زران صحت شزده بسيط وقوت خداوند متعال زران شزده بسيط وفراغت زران شزده بسيط خداوند متعال یک جوانی خداوند متعال زران شزده بسيط یک نشات خداوند متعال زران شزده بسيط ودی شزده بس کن پیکنه لإنسان يران جد مرجد با چی بس در بنا ادیونی کنه یعنی آخرت مینه یره چی بس استفاده بس جو یک بہت نکته ظریف چین انسان لا خوشدار تانسین انسان لا کی یعنار جد مرجد دیتی کی یری نصیب یعنی دیتی کی یری سهم یعنی دی دنیا پیگا یران شزده بستان یران دور جد مرجد زره سومرسی دی آیه شریفه پیانو کسال مولد و احسن کما احسن الله الیک دیتی کی خداوند متعال یران نورو بستان یرسان نورو بس من یران روایت یعنی تومش یعنی نوری مصداق کن رجالی مصداق کن نیکی مصداق کن خوبی اگر کتو مصداق کن لنگان یرستد نکتو دنیا نو بارز این موت پی مصداق چین زربنا خدمت به مردمین نیکی به والدین کنن نسبت لد نیکی دوک پا وفا به احد گاچی انسان چی نام بونگان یرز احد چی کتو بسد نکتو اده احد پنن نسبت لد وفا بچا فقرا کنن نسبت لد رسیدگی بچا فقرا کنن غوی که تنچا گا غریب چی یدنا غربه یدنا فقیر چی مسکین چی یتیم چی کتو یدنا کتو کوئی غوی که لبچا کوئی غوی که لبچاس پلشی چنزر بنا نیکی لچسن دچی خداوند متعال زران نسبت لد نیکی بستن نیکی بیتن دون سخت یرس خلق خدا کن نسبت لا یرس چی بس بنا نیکی بس انسان چه مشکلات چی اگر کتو یود جس ناریگ نا کوئی ادی مشکلات کن برطرف بس دی فرپس خداوند متعال اس کسل مد و احسن کما احسن الله الیک یرسان نورو بس دچی کی خداوند متعال زران نسبت لا نورو بستن و آخری نکته پو کی خداوند متعال اس کسل مد ولا تبغي الفساد في الارض ان الله لا يحب المفسدين یرا انسان خطاب سون سنا کسل مولد فساد دنبال نماسون دی روی زمینی کا فساد برپا مبوس ان الله لا يحب المفسدين خداوند متعال فساد بکنا مفسدین لا دوست وار گلوک جخشس
من چانا دی آیه شریفا کنی کننگانه یرا دی نکات کن تو بنو که انسان لا همیشه دتی که خداوند متعال سنگانه یرا فرصت چیش از دبستن و دی فرصت پی کنه بهترین بس استفاده بچا درنگانه یرا ماه مبارک رمضان دی 30 جخ پیرونگانه یرز بهترین بس دی فرصت پی کنه استفاده بچا انشاءالله خداوند متعال درگانو گانه یرز دعا بد دعا گوید انشاءالله همیشه گانه یرز دعا بچا و گانه یرا بهترین بس دتی که گانه یرا عمر چی خداوند متعال شزده بستن و دی عمر پی کنه بهترین بس استفاده باید پی گانه یرز کوشش بچا و آخر دعوانا ان الحمد لله رب العالمین والسلام علیکم ورحمة الله وبرکاته.